السلام علیکم نوشکی نا سنگت آک اور ننا مخلوق کہ ارے نا اینو نا دا احتجاج، عمران خان ہرا پاکستان نا کہ ارے بھلا پارٹی ءِ، تو پریس کلب نا مونا اسہ احتجاجی مظاہرہ اس مننگ ٹی ءِ اور نوشکی نا نمائندگی ءِ کننگ ٹی ءُ۔ تو نن شما وتی اسپیچ نا اسٹارٹ کریں جی۔ جی سر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مروچ کہ کجام احتجاج نوشکی تے بیگ تے، اے احتجاج مرکزی کال عمران خان صاحب داتا، تو پورا پاکستان تا کجام کہ الیکشن بوتا، کجام کہ دھاندلی بوتا گی، اور پورا پاکستان تا 180 سیٹ پاکستان تحریک انصاف برتا، تو ہما دھاندلی خلاف نوشکی تا ہم مرکزی کال داتگن، ہما احتجاج کنانن، وتی احتجاج ریکارڈ کنگ اتن کہ پی ٹی I انصاف بی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ تو پاکستان تحریک انصاف ءِ دیگر انشا برز مرکز آ کال آتا ہمارا، تو اے احتجاج پرامن احتجاج ءِ، اے صرف 8 فروری ءِ الیکشن ءِ، تو ایشی تا بالکل پی ٹی I ءِ بھاز دھاندلی بوتا، تو اے دھاندلی خاطر ہما وتی احتجاج ریکارڈ کنگ ءِ تان۔ پی ٹی I 180 set ان، تو ہمے ہر چیز سیٹ ہمارا نہ ملتگن، تو آ سیٹ آن ہما وتی واپس لوٹن۔ صحیح۔ آئی آئی۔ آئی آئی۔ آئی آئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ کل آن مستی تینا نوشکے نا عوام ءِ مشکور کیو۔ او 180 سیٹ او پی ٹی I نا ہرا کہ دھاندلی نا خلاف اینو ریکارڈ مسنے، ننا احتجاج کننگانے اڈیلا جیل آن کہ بانی پی ٹی I Imran خان کہ ریکارڈ نے تسنے۔ او نن the record ءِ کامیابی خاطر نوشکے بسونن او پریس کلب نا مون احتجاج نا ریکارڈ تننگ اٹی اونک۔ او ہرا کہ ننا دھاندلی نا خلاف الیکشن نا خاص کر پورا پاکستان ٹی نن داد ریکارڈ کننگ اٹی اونک۔ او the record ءِ نن خاص الیکشن نا خلاف کننگ اٹی اون، الیکشن خلاف نا دھاندلی نا خلاف نن بسونن۔ او نن 180 سیٹ ءِ تینا خوانہ۔ او سندھ ٹی 144 سیٹ ءِ، 12 کہ ارے بلوچستان نا سیٹ ءِ، دانا ٹوٹل نن دھاندلی ٹی مسنو، لیکن دادے نن تینا خوانہ او نن دا الیکشن نا بائیکاٹ کرینن۔ سنگت آک دادے دا احتجاج ءِ ریکارڈ کریر پریس کلب نا مونا، او دا پی ٹی I نا سنگت آکو نعرہ بازی ہم کریر۔ نما چینل ءِ سبسکرائب کرے، کامریڈ حمید بلوچ، کامریڈ حمید بلوچ چینل نا پن ءِ۔ منت وار۔ عمران خان، عمران خان، آئی آئی۔